خاص ماڻهو آ، مان نصرالله گڏاڻي کي مارايو آ، ان تي حملو ڪرايو آ، ان سزا جو توکي اعلان ڪرڻو آ. نصرالله گڏاڻي کي توهان مارايو آ، نصرالله گڏاڻي جهڙا ڪيترا ماڻهو توهان مارائيندا هيو، ڪجهه به نه ٿيندو. نصرالله گڏاڻي هڪ اسان جو اثاثو هيو. نصرالله گڏاڻي هڪ سنڌ جو عظيم صحافي، سنڌ جو هڪڙو غيرتمند صحافي هيو، هيرو انسان هيو، ان کي توهان قتل ڪرايو، توهان کي اهو به خيال نه آيو آهي جو منهنجا معصوم ٻچا هيا، توهان اهو ظلم ڪيو آهي، هن ظلم ۾ مان توهان سان ساٿ ڏيان، اهو ڪڏهن به نه ٿيندو، هو شهيد آ ۽ شهيد جو خون ڪڏهن به رائگان نه ويندو. نصرالله گڏاڻي اڄ هڪ توهان قتل ڪرايو، الائي ڪيترا نصرالله گڏاڻي نڪرندا، نصرالله گڏاڻي کي ڪڏهن به ڪو ماڻهو قتل نه ڪري سگهندو. هو شهيد آ، هر انسان جي دل ۾ آ وڏيرا، باقي تون مون وٽ آيو آن، تنهنجي عزت آ، باقي نصرالله.